السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں آئے کھڑے ہیں ماشاءاللہ ستلج مچھلی ہوٹل تے۔ ستلج مچھلی ہوٹل تے ماشاءاللہ ٻہوں ہی اتکے رش لڳا پئے، عوام لائن ٻدھی کھڑی ہے، جا ہے کائنا ٻہݨ دی۔ اساں ہیں ڳالھوں انتظار وچ کھڑے ہیں تے جن استاد عمران صاحب بھی ماشاءاللہ کیا ہی بات ہے، ساݙے کول کھڑے ہیں۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ بہترین۔ رش تاں ݙاڈھا ہے ول کت کر میں ایݙے کمرے توں ہاں۔ جتنا رش ہووے کوئی مسئلہ کائنی۔ اچھا، واہ بھائی واہ۔ استاد جی۔ پہلے کال کر ݙیندے، کوئی آرڈر ݙے ݙتے سے، ڄلدے سے۔ اچھا۔ تو آرڈر ریسیو کیا بس آؤ۔ اچھا، عمران بھائی، اے اپݨا مجاہد بھائی آکھے نے بھی اساں پہلے آرڈر ہی کو کر تے انہیں کوں آکھیا ہویا ہا کہ ہیں ڳالھوں ساݙے واسطے ہر شے اویلیبل پہلے تیار ہوسی۔ تے ولا وی ٻہݨ دا جیڑھا نا، ݙیہدے سے بھی کیا سین ہے۔ ہاں، ماشاءاللہ، پکھا تاں ہے کائنا۔ ݙیکھو، ماشاءاللہ، بڑا اتکے رش ہے۔ ایݙے ماشاءاللہ جوان پیسے ݙیندے گھندے پن۔ ساری علماء، سارے ݙیکھو، اٹے شٹے سی، ݙیکھو کیڑھا، کیا ہی بات ہے، جوان اتکے محنتی جوان، ݙیکھو، محنت کرݨا کھڑے، رش ہی ہے۔ اوݙوں ماشاءاللہ مچھی کٹیندی پئی ہے۔ تے باقی ساݙے نال رہسو۔ اچھا، مجاہد بھائی ہیں ٹائم ساݙے نال ہن۔ تے مجاہد بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ بہترین دعا۔ چلو اپݨا تاں آرڈر ساݙا لڳیا پیا پہلے، ٹھیک ہے، اساں ݙے ݙتا سے، بندے ترے سے۔ جی۔ تے اساں پہلے آرڈر تاں خود کوں پتہ نہیں، لیکن اپݨے ویور کوں مچھی تے ݙکھا بھائی، مچھی آ ݙیکھو کیویں ہے، فریج وچ۔ جی۔ ملی ہے، ڈمبر ہے، ٹھیک ہے، اے گرل لڳی پئی ہے، گرل ہے۔ تساں تاں آکھے پکوڑا، لیکن میرا ارادہ گرل دا، میں کہا گرل، تساں آکھے یار میرے کو پسند ہے پکوڑا، میں کہا ٹھیک ہے۔ برفاں منڈی کھڑے نے۔ جی۔ ٹھیک ہے، روٹی لڳی پئی ہے، ادھروں مچھاں کٹیندے پئن۔ ودھیا یار، جی۔ جوان روٹی والا روٹی لیندا کھڑے۔ جی۔ ایندی ہمت ہے یار، گرمی دے وچ روٹی لیندا کھڑے۔ جی، بالکل، بالکل۔ یار، نینگر جوان ہے، اگر اے آکھے تیرے چینل دے ناں کیا ہے؟ میرے چینل دے ناں ہے کے جے آفیشل۔ بالکل، جوان دی یار محنت چیک کر، صحیح ہے۔ جی۔ دا باقی عوام دا رش ݙیکھ، 14 اگست ہے۔ جی۔ ٹھیک ہے۔ لیکن اساں ہی بس ہے تاں گرمی، اساں کہ چلو کوئی ڳالھ نہیں، اساں انجوائے کیتے ہو یار۔ جی، بالکل۔ بالکل۔ کیا ہی بات ہے۔ تے باقی سنگت ݙیکھو، کاؤنٹر تے ماشاءاللہ رش ہے۔ تے ٻاہر بھی ماشاءاللہ ݙاڈھا رش ہے۔ عوام کوں ٻہݨ the time نہیں پیا مل، جا نہیں پئی بݨدی۔ عوام آندی پئی تے ویندی پئی ہے۔ ہاں، کوئی ساوے کپڑے پئی ودے تے کوئی چٹے پئی ودے۔ میں آپ بھی چٹے پئی ودا۔ میں چٹے نہیں پاندے۔ یار ہاں، میں کہ یار چھوڑ کے چٹے پگھر کنے کاٹن دا سوٹ میں کہ پھاٹ نہ ونڄے۔ اچھا، بس 14 اگست دا ݙینہہ ہے، میں کہ کوئی ڳالھ نہیں۔ بس شام کوں پیسوں یار، 14 اگست ہݨ گرمی تے خود کوں پتہ ہے۔ جی۔ گرمی دے وچ تیرا دل تھی پیا ایندا مچھی کھاوݨ دا۔ میں کہ چلو ٹھیک ہے، اڳوں دوستاں تاں خود کوں پتہ ہے۔ جی۔ میں کہ یار موسٹ welcome, آؤ، آرڈر ریڈی تے سامݨے آ ویندے ہے، ول ویور کوں ݙکھیندے ہیں مچھی کیویں ہے۔ جی۔ ٹیسٹ کیویں ہے، مزید ول ملدے ہیں، صحیح ہے۔ تے باقی سنگت ݙیکھو رش ݙاڈھا ہے۔ تے جیویں ہی مچھی آندی ہے ول تاں مچھی دا وی دیدار کرویندے ہیں۔ ماشاءاللہ مچھی آ ڳئی ہے۔ مجاہد بھائی جیڑھا نا فون کھولے پئے۔ اے عمران ٹیلر ماسٹر جیڑھا نا ماحول ہے۔ تے کیا ہی بات ہے۔ ݙیکھو مچھی آ ڳئی، باقی رائتا آندا پئے، روٹی آندا پئے، بوتل آ ڳئی۔ رائتا منگوا۔ روٹیاں بھی آ ڳئے۔ تے باقی اساں ہݨ کھاندے پئے ہیں۔ تے باقی ساݙے نال رہسو ہیں۔ باقی سنگت ݙیکھو، اساں مچھی ہچھی کھا گھدے۔ ہݨ ماشاءاللہ اساں ٻہندے پئے ہیں موٹر سائیکل تے۔ تے ہݨ گھر جو پئے۔ ہݨ گھر تے ویندے پئے ہیں۔ مجاہد بھائی بھی ساݙے پچھے ٻیٹھے تھے۔ جی ہاں سر، گرمی دا حال برا ہے۔ چلائی پئے۔ گرمی دے اندر اساں مچھی کھادے۔ چس آ ڳئی ہے، چس۔ سرور بھی آ ڳئے تے سکون بھی آ ڳئے تے چس بھی آ ڳئی ہے، ماحول آ۔ تے باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔ لو you. باقی عوام دا رش ݙکھا۔ عوام دا رش ݙاڈھا دریا تے اتنا ہے جو انتہا کائنی۔ عوام آندی ہݨ پئی ہے بھائی۔ جی ہاں۔ لیکن اساں ہی روݨ سائیڈ تے ہوندے پئے۔ جی ہاں۔ خیال کریں۔ تے باقی سنگت ݙیکھو، سب خوبیاں کوں انجوائے کیتے چینے۔ خیر، میں جیڑھے دا چینے کیتے۔ تے باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔ ماشاءاللہ، ہݨ اساں ویندے پئے ہیں گھر تو۔ جی، کھا کیتے وے۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ یہاں یہ بڑا سوہݨا ہے بھائی۔ میرے کمال محبت حسین باقی۔